ኣካ ኣድሚና እንተኾንካ ብጣዕሚ ፅቡቅ ስራሕ ትሰርሕ ኣለካ። ዘንጊዐዮ ፀኒሐ ልካ እዚ ፕሮግራምና ኣብ ዩቱብ ላይቭ ሓልፍ ኣለዩ። ብዙሕ ሰብ እውን ኣብ ዩቱብ ንከታተሎ ከምዘሎ ናቱ ዝኮነ ደገፍ ይህበና ከምዘሎ ብዩቱብ ንከታተሎ ኣለና። እዚ ኩሉ ስራሕ ትስራሕ ዘሎ ብሓዉና ዲጀ እዩ ክምስገን ዘለዎ እዩ ዶክተር ገብረ መስቀል። ኩሉ ግዜ ብዘውናቱ ደገፍ ክንከይድ ኣይምክኣልና። ሎማዓልቲ እውን ምሳና ኮፍ ኢሉ ውዒሉ ኣሎ። ፅባሕ ክላስ ክህሉ እዩ ንኡ ምድላው ከድልዩ ግን ሃገር ማዕረክ ንደይ ዓባይ ምኳና ናይ ባሓቂ ምህረና ኣሎ። ስለዚ ዶክተር ገብረ መስቀል ብጣዕሚ ከመስግኖ ደሊ ከምኡውን ስኒትና ዶትኮም ኣብዩ ክልጠፍ ስኒትና ዶትኮምን ከመስግኖ ደሊ ኢለው ያ ስለዚ ስኒትና ዶትኮምን ብጣዕሚ ክመስግኖ ደሊ በዛ ኣጋጣሚ እዚ ኣይቲንክ እንዳመስገና ንኸይድ ኣለና ዘርጠጥብ እንዳለኒ ተኸይድ ዘለኹ ኩሉ ካትኩም ኣይተሓዙለይ ግን እቲ ካብ ኣፍና ድወፅእ ዘይኮነ እቲ ኣብ ልብና ዘሎ ቅንዕና ክተንብቡ ዓቕምታት ከም ዘለኩም ነተይ ፅኑዕ እዩ ናይ ባሓቂ ብ ክትንበቡ ካ ደልኹም ንዩ መምባር ናብ ገዛ ግን ኣብቲና ሕዚ ሕጂ ገዛ ገዛ ሓወስ ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ናይ ሕጊ ምሩጥ እዩ ኣብ ጋዜጣ ቀስተደመና እንተደተጋጊ ኣብ ይሰርሕ ነይሩ ድሓን በዕሉ ክገልፀ እዩ ብሓፈሻ ናይ ገዛ ሓጎስ ፍሉይ ዝገብሮ ግን ዋላ ኣብዚ ዘለዎ ሃገር ምስ መፀ እውን እቲ ዝተምሃረሉን እቲ ዝሰርሓሉን ሞያ ብተግባር እዩ ዝሰርሓሉ ዘሎ ዝገርመኩም ኣካል ናይ ፔን ኤሬትሪያ እዩ ኣብቲ ዘለዎ ቦታ ህድሞና ኣብ ትሕቲ ዝብል ዓብዪ ናይ ሰብኣዊ ምጥባቅ ምትእክኻብ ኣብኡ ዓበይቲ ስራሓቸም ዝሰርሑ ካብኡ ሓሊፉ መዓልታዊ ስርሑ ከዓ ምስ ስደተኛታትን ምስሽግራትን ነገራታት ናይ ስደተኛታት ዝተኣሳሰረ እዩ። ስለዚ ካብቲ ናይ ኤርትራዊ ጉዳያት ፍፁም ዘይረሓቀ ሓውና እዩ። በዛ ኣጋጣሚ ሎመዓልቲ ናይ ጋዜጠኛታት ብፍላይ ናቶም ንሱ ዝፈልጦም ክንደኦም ኮይኑ ድምፆም ንምኳን ንሳና ኣሎ ኣብዚ መንገድ ኣሎ ብተለፈም ስለዚ መድረክ ንገዛይ ገዛይ ንዓ ቀፅል ሕዩ ኩሉካትኩም ከዓ ዕንባባ ኣብለይ ንፍያር ንገዛይ ከምቲ ንብሎም ክንገብሮ ፀናዕና ኩልኩም ዕንባባ ኣብለይ ሓድነት ንዓብተይ ከዓ ይሕቁፍ ሂወት ዕንባባታት ንገዛይ ንገብርዮ ክሪኦ ስለዘይክ ንሱ ንገብር የ ንኪ ሪታት ቀፃሊ ዘለዎ ገዛ ወዳዕተይ ጠብዓ ኣብ ሓደ ዓዲና ዘለና ምስ ገዛ እዩ ግን ካብ ንረኣየሉ ዘይንረኣየሉ ወዘ ይቀኒለይላይክፍተዳኑ ናይ ዊኒፔግ ናይ ከነዳ ዘለዎ ዩኒቨርሲታት ዝዓፅ ካብቲድማ ዚ ነገር ዚ ዝተቀርኩም ኩልኩም ዝተሓባበርኩም መዛዕት ዚ ዝቀረብኩምደይ ከዓ ብግ የመስግነኩም ብፍላይ በዛ መዓልቲ እዚኣ ንዚ ጉዳያት ንስድራ ቤት ጉዳያት ሰቶቲ ጉዳያት ን18 መሰረሉ ኣብ ተፈላለዩ ዓመታት ኤርትራ ዝተኣሰሩ ኩሎም ቤተሰባት ድማ እግዚኣብሔር መተናናዕን ሓገዝን ኣይፈለዩ ኣይፈለየኩም ክብል ይዘሊ ምንም እኳ ከም ዜጋታት ንክብና ስማዓና ዝኸውን ነቶም ስድራ ቤት ዘለዎም ብፍላይ ድማ ዝያዳ መቅርቦም ኣዝዮም ክልስምዖም ርቲ ንዓና ምፅም ብፅፈን ዝነበርና ዝኮና ክሳብ ክ ስምዓና ካብ ካዓለ ኣቦማ የምክዋቶም ኣሓቶም ተቶም ብስጋ ዝኮል ዝፈልቶም ንኣሱም ካቶት ሕዋቶም ከመይ ስምዖም ንክትግምቶ ኣዝዩ ይሸግር ነዚ እግዚኣብሔር ሓይሉ ስምዓን ሓብኩም ክብል ይውክልለይ ንዓይ ከም ገዛ ሓጎስ እዘን ዓለታት ናይ መስከርም ናይ 2001 መስከርማት ግዜ ትዝክሮ ከለኩ ምናልባት ዳርጋ እቲ ኣብ ሂወተይ ብጣዕሚ ዝሕዝነኒ ነገር እዩ ክብል ምክበል ከም ሰባት ዓሪፍ እዩ ዝነርበለዝመት ኣለዩ ዝለመለ ኣንሪኢኒ ግን ከምዘን ዕነት ዝሕዝነኒ ናይ ብፅፈይ እቲዓቢተይ መምሃርተይ ማእሰርቲ ምፅኣን ልዕልትለኒ ነገር ኣብ ዓለም ኣሽወት ኣይኮነሰምን ምክንያቱ
ተዘክሮ ተዘክሮ ከለሁ ማለት በሐንሳ ከመስመር እንግሊዝን ካካሉ አቁላውን አሊፋ ተቀላሉ ነገር ተፈልካ ወደ ሐንሳ አባዚ ጋር ተምን ሐላ ሰርሃ በሌላ በአቁል ከመስ ላይ ታፊ ዘካተና ከሐብል ወይ አውን ዘካተና ከመቆም ገሪም ካ ወይ ዘዘና ለአፍሽ ተሻለ ከላይ ያለው ተዛይካን በዝመረው ጻፋ እንዲመጽሪያውልን
ولكن هذا هو مسؤول عن
نحن عندما عاملين دورة كله كل أجزاء الصرح من كفوكوه كله قرناتنا بسلاء سنوكنا جرنا في اليوم بسعي جدر لأن الله يبدو أنه ماذا قالوا كل نظرة تقول حتى تقول أجزاء في كفوكوه أنا أتسلي من الشيء دقار الجزاء الثاني أو حالة أجزاءنا يبدو أنه ماذا أعلم حالة جدر أقول لك بقى تنتاني سره نګری زما حالت مزاربه ده له معالتي ابزون حاجه معالتي كتمهرنا خندلي كاينا معالتي خدفالينا اي ثينك اذا فهمت ناتكا نحنا ممكن تقمولو كنفلت ابزو بداي زعمو زبل استمر وكتبنا لازم يازون بقعد كان لكم مهندس مسفرتنا يحبوا نفوت لزقونكا المهم خندلي كاينا ثانك يو كن يغنينا نقول كتبنا صراحه كطعمنا انا مسكن جزاء حوي اي واحد زيد اوكي إلى إذا حسب بحافة الشاقل إنه بحاكي إنه تقول لهم
ፀውዒትنا اخبيكم زمصاكم كلكم عايشنا ممعلتي برقص ولا تدين صوعكم انقص لكم تذكروا له معلتي اذا معلتي زغبيد معلتي نعافاكم بقول انا ونكبيد معلتي سلازي ابكم دبرين هونكم كنت تذكروا مسانا مسحواتكم وعلكم عبنا بن بقول انا نعافم صبون انا وصبونه اي ثينك نزخرتات كم زعينت نسزبونكم تزبون سمعكم كم زلوا فلتم خالكم وتقانزام نسزبونكم تتقزوا خالكم ما نزم فقالكم نزف عليكم كم سنه من صاكم ما يبحك يا فمسكنكم زدلي بشم ادمينات بشم تنكم نعافاتكم كصبعو مسانا تحاغزوا زقناي بشم زغزازي بحفشا بشم شماغلاتات كمسكنكم دلي ناي بحكي نعلم سبانا كبس بنا نباهم سبانا يكاربانكم بالي سنستحاربانكمنا ازي بروغرام ازي منالبات كجمر كلهم زي مصاهم دونجوهم نزاعتهم منالبات ايام لطوكم كما جمرتو جميرو بقدر دوكوين تبقينو تسميدو سنزلنا ويا بيوتوب ابي حدري جاغاننا دوت كوم ويا فيسبوك ناي حدري جاغاننا اتكم تقوليهم بقدركم كانا بيوتوب بالاتو ويون ابي سيتنا دوت كوم اوريدي دوكوين تبقون او سند sritna.com tahagizna allo balatu bezqatam zun knemesgin medelun sritna.com selezi betilkum betilkum nqatsalu metom temara amirti ezin malmat melom al titrayu naykolan metom temara amirti metom kutsahfu tudeliun kabzi kitrokhbu tuqulu maat sources allo kitqomu tuqulu حكدهم كنت بحق عين اليوم كتريوه بتاريخ عين اليوم كتريوه ببوليتيكا عين اليوم كتريوه كل جزئ موكسي اذن لما عالتي قال الموكسي ايكون انه نبارز هون السند كنا قمت سنتنا سنه ناتاش ماكله سنه تعالى برما ما بحكي كنا مسكن مدلي منالبات بزاق غطان زخر محلال فرسخين تصاوعيت متلو نزل رديتاتنا نص ازبنا ابقالس توافير نزل رديتاتنا ተቃሚ ዝኾነ ካብዚ ንዓተን ንህዝቢ ተመሃራሊፉ ቁም ነገር ምስዩ ወይ ከዓ ለውጢ ኣምፃ ክትሓጋገዝ ክእል እዩ ዝብሎ ዓይነት ታሽሙታት እንትኽራሎ ኣነየን ናብ ህዝቢ ክፍንዎ ክዝርግዖ በዛ ኣጋጣሚ እዚ ክዕድም ወይ ክሓትት ይደሊ ብሓፈሻ ግን ስለቲ ኩሉ ዝነበረና ሎ መዓልቲ ናይ ብሓቂ እንዳመስጎንኩ ዓይንኹም ጨፈፍ እንዳልኩም ነዚ كل ناي لمعالج نبر بروجرام كتكاتلو زو عالكم كبرات ادمينات نغا سالناهم زول تسريحو بزيناتكم عقمي ولا حد تكبر انت غالم ما ادمينهم لو حيو ما يبحكي عن صراح صريحكم سالناهم كلنا قوت معالتي وعينا ما يقني لنا خلوكو يزدلي ما يبحكي انا كم قوتنا يقني ليكم لكم دولي ثانك يو كحد امتنا كما جمرت اسبع مجرشتا مسانا روكي تاشم سلازبلكي معرم عريض ما اتي ما اسم غرام ستيتي معرف اندي روه مخانو نختار اينا ناي بحق مخال كخا ياو سخطرا يكون كم كله بزو حسب حازي وقو الخلو او كم زيزو عالكم يحواتنا دك امستيون كل اينا حدمتنا ونسيخكا يس حلفة مدابو نقال نبكيا دي دبال مستلا نبونا سلازي حق خات كني غلو انتبغاخن كنبكزي زقبعنا اينا قل اتبخياتنا ناب حيل خلوات الله اتبخياتنا ناب قالسي ناب لوتي كغير كخل الله نبعات فاسيسو تراي نبينو تنكب لبن ننبع نبعات زولو دو حيل خاء نرئي يغني اللي يغني اللي اخوات thank you اوكي اذا نزمزم تراتون قبرم حب لن اورد اني حب لتنا حبتي ያረ ተቀላጥ ስባብቲ እንዳረባናዲው እንዳንታሽ መናኸናኸና ህልፈጠን ህናቲ አደለፋት ለኸረ ስለና ንቅስናኸን ተሳስለ ዘለና ስለዘለና ነበር ማይ ደሐቂ ከዛሮ ወፈረሽ ድራተ ኩስራሽ መስራ ፈይት ቆጻጻ ባይና ሰራ ጽንሕና ፈቁን ቴንክ ዩ ዶክተር ዝኹሉ ጻረታት ዝገበርካ ዝያደ ስፋፋ ፈላና እንዳሊ ምስ ዘለካ ስራሕታ ቢው ምስ ዘለካ ናይ ደቂ ከዓ ናይ ምገዛ ካብዝኩም ሙዚቃት የቐርበና ክንብል ተቶም ካልኦት ክትሳተፍ ፀንሕኩም ብጣዕሚ የቐርበና ኩልኩም ካብ ላዕሊ ስጋብ ታሕቲ ናይ ባሓቂ ዘይተሳተፈ ሰብ የለን ኣብዚ ብሽመይን ብሽም ሕድሪ ጀጋምን ብሽም ሩምን ብሽም ምሕዳርን ነቶም ክቡራት ኣጋይሽናዊ የቐርበና እንዳበልኩ ቴንክ ዩ ኣድሚናት ሕድሪ ጀጋምን ምስትንሕና ከለለ ምስትንሕና ታሽ
سوري قطع راسي انا لو ما عندنا شيء كثر مستمعنا دخلنا مستمعنا هنا تعرفون كلنا ابونا حواتنا قلنا تطويلنا ونجي بروجرام زخنا ارد زفتهم ومسابقا تتابعكم أدمنا كمان لهم بأمر الله ما نسفتكم بأمر ما يبدو يسرح مالتي أدمنا أنا ندعي سريت حاجة اللي تتصنع مع أنت حماء الله كوكول أدمنا كركب أي دكتور دورة مجازة من تدور كما تفوني روح لنا مع أنت أي قد لنا قد لدعمي حزم حمت كمان ما ودعتها قد مزبلة ستير أسمرت بدعمي تأشم بينها نامزي ما يكرشوا لي سوسان حدا سدرانا مسكرهم طلعت سدرانا بس خمسة كرشرة عجبة فعلا ما تسألنا زلد طيب عجبة كرشرة خفيتة كأطول قلتي إذا أسرهم سد أبوني أبقلت ما تقولن يدونت إلا بلوم نهزبي حدو زلد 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 خوين تسمعيني كون بتسائل اللي كبيرنا يبحث لي الدعم تأشم خوين حدا سكرانا نعنا بس الضيوري ما بحري زلد احنا أنا زير إلى سنورنا بحد خوين ناس ما الدكتور دورنا بخا ما يكسر الدكتور دورا جايت أخوين بلكم انت تا رنفزوا أكمينة أوكي دكتور قبر دكتور قبر اللي عن حركونك مزازة من عيتي ملو معلت زو ملو مشت زمسة بروغرام نباها thank you كي يحكي ملو كامل الباش يا يا إذن هكذا سكيت خفا بلل sorry okay جي thank you نباها دكتور اوكي سمعنا له من الوقت انا سي نحر تقبل لكم اسي تا نايب تودد انترفيو زغوا راسي مزازم انت غوركم ما صبقت نرا مالته مخنات بزح حيال ما الاختص لزلوها بقالوا كتسمعوا تخيلكم وي كسمعكم خيل نحر دعاء تسامعكم مالتي كم مدبكم ساجشن كهبي لي مالتي دحر سمعنا دحر لهم سمع الله هذا I think أنا سبوت idea بلا thank you واه ما okay كم دحر فيه نقيد okay yes نقيد واه أنا على السكي أنا بحكي غيره تيار أنت هذا تسمع الله حرب بنيات قللاي بتودد أبرها بزي حقاوي أقباب بزي فلوت كسن فردن بت إنكو علو الملاخي إساياسا فوركي تقايدون كاب سدرابيتو ما أربو مقادلتون فتوتون تنتسينو أبحانتي شلاك لومي شدشتا دكم تختشحن عصر تحموشتن مبال عسران ناربعتن عامتو أقصيلو له بتودد كاببو وعطو أبرها أسفهان عدو وزارو قدستي تولد مدهن بشحنت شعات تميتن حامسان سلستن توليدو عبشحنت شعات تميتن سبعان كلتن دما ننات النت إرتراخ قالس مس هزباو حالتات توديبو نعصرتت شعات تعمد تقاديلو كافتوم ننات النت هياو زقبرو عبنتاوي جيقنايو نما أسرتي حاربنيا تقادلي بتودد أبرها عمل كيتو بتن عمتات بزيك السن فردن آسير وزركب تأكان سرعات نهزبي استوهب حبري تاكوا انت زين لي مخنيات مأسري حاربنيا تقادلي بتودد أبرها بقندو مس مخبار لقولاو النت قزقات حاقرنا استأساسر مخانو قن بسفحو ينقر تقولي اتخسأل عكا خم آرقي تشارك إزو قحفكا تسقم كبلو خلو دما متان كتك أملكا خاف دربيكا قحاف كالعلكا منم زي عجبو قدامنيا ملاخي إساياس أفوركي نهيوتن نبرتن إرترا زهموخ كونات مس إيتوبيا خا أقود مخانو أبزرقا قتسلو ساعات مفتاح حاربنيا تقادلاي بيتودد أبرها عادلاي خوينو سلزرخبو ارن نتعامو نتساخ لكو تقديدو سلا زخونا دما
ሃርበኛ ተጋዳላይ ቢትወደድ አብርሃ ድህሪ ናይ 74 ወርሕ ማእሰርቲ ወይ ውን ድሕሪ ናይ 6 ዓመታትን ክልተ ኣዋርሕን ቀይዲ ንፈለማ ጊዜ ብዕለት 24 ታሕሳስ 1997 ካብታ ከም ሕሱም ዝተሳቀየላ ሸላ ወፂኡ። ሃርበኛ ተጋዳላይ ቢትወደድ ኣብርሃ ዘይፍትሓዊ ማእሰርቲ ስርዓተ ኢሳያስ ኣይባህረሮን፣ ተስፋ ኣይቁረፆን፣ ኣይጃጀውን። እኳ ደኣ ብኣንጻሩ መንፈስ ቃልሱ ብዝሓየለ ንኽጥንክር ዝያዳ ሓጊዝዎን ንብዙሓት ኣብ ናይ ዲሞክራስያዊ ለውጢ ዘምፅእ ሰውራ ንኽዓስሉ ዝፅውእ ሓያል መልእኽትታት ናብ ህዝቡ ንኽዝርግሕ ሓጊዝዎ እዩ። ኣብተን ክልተ ኣዋርሕ እውን ዘይኣኽላ ሃርበኛ ተጋዳላይ ቢትወደድ ኣብርሃ ፀሓይ ብርሃን ደጊሙ ክርእየለን ዝኽኣለ ውሑዳት መዓልትታት ዳርጋ እቲ ዝበዝሕ ግዜኡ ጠንቂ መእሰሪኡ ከምቲ ትስርዓት ብሓሶት ዘመኽንዮ ዘይኮነስ ረብሓ ሃገርን ህዝብን ኣብ ዋጋ ዕዳጋ ኣየ እቱኘ ኢሉ ንውሳነታትን ትእዛዛትን መላኺ ኢሳያስ ስለ ዘይረዓመ ምዃኑ ንህዝቢ ብግሉፅ እናረድአን ህዝቢ ስለ እቲ ዝወደቐሉ ዕላማ ፀኒዑ ደው ክብልን ኣንጻር ዝኾነ ዕንደራውን ፋሉላውን ኣካይዳት ስርዓት ክምክትን ኣብ ምጉስጓስን ኣብ ምስትምሃርን እዩ ኣሕሊፍዎ። ስርዓት ኢሳያስ ከምዚ ዝዓይነቱ ሓደገኛ ምልዕዓል ነቲ ንነዊሕ ግዜ ከፃውዶ ዝፀንሐ ብርሰትን ፅንተትን ሃገርን ህዝብን ዕሽሽ ኢሉ ዓመት ቀፃልነት ዕንደራዊ ምልኩን ስልጣኑን ጥራይ ዘቐድም እኩያ ተሓሳስብኡ ዘዓግትን ዕምሪ ባርባራዊ ግዝኣቱ ዘቐሕም ሓደገኛ ተበግሶ ምዃኑ ብኣግኡ ስለ ዝተሰቆሮ ንሃርበኛ ተጋዳላይ ቢትወደድ ኣብርሃ ላፍታ ካብ ጥቅምቲ 1991 ስጋዕ ታሕሳስ 1997 ንሽድሽተ ዓመታት ከም ወኻርያት ዓምፂፁላ ዝነበረ ጸልማት ሸላ መሊስዎ። ካብ 1997 ክሳብ ሎሚ ድማ ገና ኣብታ ጸልማትን ፅምዋን ሸላ ተዓፅዩ ዝርከብ ኤርትራዊ ኔልሰን ማንዴላ እዩ። እዚ ክንብል ከለና ነቶም ኣብ ፅኑዕ ማእሰርቲ ዘሕለፎም ብዝሒ ዓመታት ኣብ ግምት ብምእታው እምበር ሰብኣዊ ኣተሓሕዛ ሃርበኛ ተጋዳላይ ቢትወደድ ኣብርሃ ኣብ ቤት ማእሰርቲ ካልኣይ መደበር ፖሊስ ካርሸሊ ኣብ ኣስመራ ምስ ሰብኣዊ ኣተሓሕዛ ቤት ማእሰርቲ ኔልሰን ማንዴላ ኣብ ደቡብ ኣፍሪቃ ብምዝማድ ክረአ እንከሎ ናይ ሰማይን ምድርን ፍልልያት ከም ዘለዎ ዘንጊዕና ኣይኮንናን። ካብዚ ብምቕፃል ክቡር ሃርበኛ ተጋዳላይ ቢትወደድ ኣብርሃ ድሕሪ ካብ ቤት ማእሰርቲ ምውፅኡን ቅድሚ ናብቲ ዝወፃሉ ቤት ማእሰርቲ ደጊሙ ምእታውን ኣብ ዝነበረ ሓፂር ግዜ ኣብ መቃብር ናይቶም እሱ ኣብ ቤት ማእሰርቲ ከሎ ዝዓረፉን ዝተቐብሩን ወላዲኡ ተረኺቡ ዕታር ዕምባባ ናብ መቃብር ኣቦኡ ምሳንበረ ንደቂ ዓዱ ንተወላዶ ዓዲ መንጎንቲ ዘስምዖ ኣገዳስነቱ ነዚ ሕጂ ዘሎን ንዝቕፅልን ኤርትራዊ ወለዶታት ሓጋዚ ዝኾነን ከም ኣገዳሲ ቅርሲ ዝሃገር ብጥንቃቐ ክትሓዝን ክስነድን ዘለዎ ብሱል መደረ ክቡር ሃርበኛ ተጋዳላይ ቢትወደድ ኣብርሃ ከም ዘለዎ ነቕርበልኩም። ኣብ ሓልዮት ሰብኣዊ መሰላት ኤርትራ ዓዲ እንግሊዝ ኣታይ ኣያታታይ ኣሕዋተይ ኣሓተይ ንኩልኩም ማለት ብቐዳምነት ከመስግን ትቆትለኒ ክብረት ይሃበለ ኣኽቢርኩም ድ እዚ ዓብ ክብረት ኣይግባአን ይናዩ ንሽተ ዓቕሚ የብርኪ ክሳብ ብዓብዩ መንእስያት ቀያሕቲ ልክ 15 16 17 20 ዘይበዝሑ ንመናትነት ሃገር ንፍትሒ ክብሉ ንመሰል ክብሉ ንቲ ኤርትራ ኣላፍ ሓሊፎም እዩ። ኣነ ግን ህያዊ ዘሎ እዚ ናባይ ዝበፅሐ ዋላ እኳ ድሕርናትነት ምፍፃሙ
بزح سبي تسبي تغني أبي أبي شكرا يقولي العالم بيكون كزري ناي مزاي يزري إذ ما هو عاسس لزغني إذ عشر كابتن نويح مبدو بعزنان حارنات ودي سبني لغا كلمة عدنا ناتنا إذن ناها غيرنا حجيقر حارنات ودي سبني لغا سبني حارا خد ودي سبكي قزعنا بحق لها من قزعنا قلت قدم حق الدابات بها اللغري صنر حق الداباتي بزي براتي لأني عدد الداني لغا فارشالينا ولو بوريسانا كل سبكي حق خميرو يزازي أفتانهم لغاهم حيانهم البرتون شفتاون اتحيد حبيدا شفتاون توينها نسوقي اما سن توينها نسوقي تسبي اتر ايفوت لي حمد بعرف تسي بعد حكي ما عرف تا انا نقص مو فايد لي اشعرت في العالم فريا انت قد سن انت هنا في شيء مو خلي لي خرب حقي لي هو عارف خلي اغير يد الحليفه اغير تحليفه ايهودي علي قالي اللي بتودد زمن تحرجه أبز لا علي ساعة استحات المالك بيجاك هذا رحلي في أيه من نعيد حتني يقولي سبعان أربعة نور حلو بينا بجزات عادي سعيرة خاوتي أنا زملاء نور كوب على من ولوه هذا مش دي ساعة متي ساعة من الحجوم له ودمنا ثاني تبكي أين اللي تبني هذا سبعة يزول كابتن ما أي بناتن كلنا نزغل جبل ودت يا غيرو حدت يشيشو ويكم يا غيرو زمن الدحرلي قصادين يشتغل كعب انا ودت من تبقى لازم غزعتنا لازم قتل سلا ذهب باكو تولي ثاني يبي لذي كبرتري كروت كنت لو غبر كاك ديتالن كوفلني كتابا قالن ان حجر اورو حي نزا اورو حي كبرات اكاش هذا حساب تصفلكم فقلت شكرا قاتيوني توتسي هاي إلا دي سمعان نحمع نقر ويسميت كم زي بلاي بحكف محلفه على زي مرتو مقد عركي سلام يدمر كم زي ودولي اي كوز عم نيون ودولي للو اي كوز عم زعالة فقر حنتي كيم سلي بلوان فالسلام عركي سلام يدمر نقول لهم زي ودولي نعم محرتي لهم إذا غندي عين نقول لك بلا يدلني محرتي بس قاطع مع كل مبوطاتي آياتاتي يهواتي قربوناتي يقصر لكم الله أنا سين إذا خلنا سب بديني ميلي يكاس على اللي دو زي أي خدلي أي ذلك كحساتي لو منها أي دلني ميلي ولا دا أتكلم ملكا بلا حسات ترشي دعاي كحسات تمر سدالي أبيات تمر تزاي بلو أول محارو دي أي دلني زي أمينة تقاتل زي أمينة خالك من زخنا بريد بحدش منفس بحدش مدرخ كان علت لبدة تاد وصف الله مالك بانا عينا نمريكا من الفرنجة عسران أربعة أسفرة تسعة شوعة تبقش له تاد وصف الله إذا منفس يعيه تبقش ولا نقفز لبرن فتوين بطاق زي مراي كيم كرحنتي تصلي حنا مفداي تغني يقول لنا فايدة يقول لنا زيادة قداي باسي فقرقر معناه طفاتي ده كل جزيء الديمقراطية واسي أمام وإخواتك حتى هدر حبيرك أبو سلام منبر نمراتي مكرر بعد يدني يعد حساس بغانا يرأيها من ميات متن المان يدني مكرر بعد يدني مكعال يدني فللينا يرأي تجون مصباوي يدني مرسعون يدني أباي كاين أباي كتصور الله كان اللغة تعاطوا سبعان أربعة دل هاتوا عطوتي زبية ترحوا سادي كسارة لني تعقستن أقلن قزين زكبرة أدابا يدوتي زبية ترحوا يدل عيلو أبين لو يتودت خمسة سفلتي واتي غان نقوم سغط كم شرحي سلازي تتي أمنات قوينة لخالوات بلبي محرتي يضرر مبال سلام عكي قبول سلال بلكي كل ما عليك كسب محرك مزاجي أنا خي توقفكم عليك ما أريد ما محرك النبون تبعك في المعي برات الناس في المعي لا محرك ما كنوا ما أريد أخا محرك لازم نفس أنقل برات مقام وسانين سرعات من يدي
حليف قلع كله لتبدل سميت عنه قل محرات يبري اركي سلام وعلى عرض مسألة لبون تركبه وشيله يكاسي قلعت مذك قد فايف القلع على سبعان أربعة ورهي وشيله تهاسيه كم سمة تنتي ليه لبين يولا حنت قذات عاتيه المسألة لبين أنا غدي ما بعلة لدرسنا يتلم أصر شدش لي كده أنا مرد وعسران أربعة عسل سعاش وعاتب مصفح وفي زغرب قونا منستر مكل غالن بريسدنت هاقر يتران أقدي معنا وش نزغل أخل ساعة المبالي يغريتها هبيبي إلك سلام مريته ما أنت قد حبه سوق تفوتي لي كل جزيه قريجة تالو نارا في اللي يالو باسلو بتزبط المقاتلين قوفيلكا أكبت أرابيزا كم تحجز لنا بسلام بحقا ومدين ديمقراسيا ولزب مفتوحين تزبطاتي سألة تايقونا زوحادة وعلى خسارائي زلوه زعابي يغاء عوتها اللغة قبور واقان السلام سلزو خلقن محبوسهن عفلاهن من اتصالهن كان حب وطاع سلزو خلق موبي عقاب فتات حق رجل مفتحون عيقونين إذن عادي مماري يغن بحثة لغن تاريخ بحرناتنا هواقرنا خيط الدر تقالوا مني غاسك تعزو يبكى عيدارك بغرابي كون في الغفت وتحلق حقاو سلام عباسي بلوزو بزيت المفتح فللي نيرا دوار سلام قطعنا زلو سلام يدمس وغد كساراقنا اللو كمزان حجته وتعبو عبا عواتي قد زلو فللي نيرا مسباب مفتح سعرات مالك كمزيكو تسعيرا هاي مسلوكو بانا محرف وإذا لو قبر لي إليكم كده زقبان ما سيدخل كلام يبلي حلفة خايدة اللي أبل علم أقابر ناي سوات بيني الزهر عبد الله سوسان حمش تنشح تسويهم مين عزيز هم بتودك عجبه هذا قل عكيب متعوي دائم كم تقام دخول رنبر نتلاقي نتقامتي وين تصابوني بحرف يباني عوتي دريا تسعيرا خايدة اللي قال لهم تاجي مسلو بلد حشكا برا خايدة كام طماس ويسلم مغتال عوتي حاتزي عوتي الله تعالى تلك من قد أخذ نفسها قد أخذ وإحنا قدين تلك من قد أخذ نفسها خسوه إذا أيدولين يعني مهرت بلب الممان بدحالة فطي من سبين كرحنتن قمانني مرقين يقولين أصول يقولين بحادش سمعت بحادش ساتح حساس ما بحادش عامل شحين جاعت من سعان شمونتن بحادش منفس بحادش قوام هاقر يترى يبقس هاللوخ نفس راح لسلام نعرك الأدماء كل حد قد قير اللهم نتنوح هذا من رأي تضب بدك لا نحسب بدك لا نحسب نتنوح مبد وعزو تريف النادلو حارنة ودسب سلام ناتنة فتحي ديمقراسي لعقاب محلو لذا دلال سلام صغمي قرنا نحلو عين بارا شواء توتعي البرد ذلع لالو أشتال دخل لبام دخل أغا سيد لناني أنا وطع من تهزوي من تاغر زبلان كل حادث الذي يكون قلنا حلو هذا سلام ورميتنا نرأي عبالي بلتقلنا رهوة سلام محبرة وفتح منك الأمانة ينيرو رأينا ينيرو حلمنا ينيرو نحوم نتمر يعقيني لأنا نوح مقدل أبو الوزاء بابشحي تاتيتنا أربعة حدا ناس الناس كن قلهم قلت أروح لي تبقسم أبشحي تاتيتنا تسعة حدا تحرحام تعامل كل البيت رانا تنتي لما ندير روح لي انت حبو ساعته أنا ونسيت وزلو تاريفنا زلو السلام كن بطحينا قلت هو غايد اللي لناتنا الحامس عامات وسيدو المحضرة وتحن حامس عامات كوسيدو يتودى سعان أربعة وعسات عامات تتأسرة عشيري كما يقالوا أتن قومكو لو تخينا مسيس كنو فال لنا نفرره لنا كنتبع لنا سابسي أيت فرحيو يحق فرحي سقيا فرحي سابقا عام الفنتر عيدة فوقان تفرحي سادفير كاياك لعب تحكي خايدا تياك انت هاتي تلت تبعات موفايدا دعاي وارا مسلاتو تغلبتني صباحا زفان كوف دبلني سبيل عزبي دوسن ترى لندن النهار ما سميت حد يا بلين باسا جاي بلين ابو حما هو قد غيب كنت قوم ولا لندن او غير اسف صرح لندن بسلام حبيب كامنبر فرع محرتي فرع يطري فرع عركي لب العبايد لي لو ما زمننا ممزنني حدا جقنا بوليتيكانيا زبال وين راح الجقنا ني هاجر يزبال بسله امره زلو بسله بوليتيكا زلو سلاز نبرنا فتاو صغير فتاوتو زبزح
ብሩቕ ዘለዉ ዘቕርብ በረባ ኮይኖም ብረት ዘዋጣውጡ ዘለዉ ንዑ ዓደቶም ሰላም ሳይ ተወዳዳሩ ዝብል ዝኮረ እንተልውን ዝተበደለ እንተልውን ዝኽሕስ እቲ ዝተበደለዊ ባዕሱ ዝረኽበሉ ጌጋ ኩሎ ተኣሚኑ ብቅድሚ ህዝቢ ይቕሬታ ዝሓትት ብትሕትና ብትዕቢት ዘይኮነ ንዕና ኢና ናፅነት ኣምጂና ንስኹምኹም ናፅነት ኣምሽኽሞ ጉድሕና ባህሉና ባዓዱና ምቑርና ከይንጋገ ዝብል መራሒ ዘብል እዚ እቲ ውሱድ ዝበሃል ክንደይ ቀትልካ ኣይኮነ ንክንደይ ምሕረት ሂብካ ኢሎም ምድግና ዘብርካ ንሰምዖ ኣለና ኣብ ደቡብ ኣፍሪካ ዘብካሊሶ ንምሃር ኣለና እኳ ንዕላም ከምኡ ንግበር ኣነ ሓደ ኣላ ክእስራት ኣሎ ኣብ ኢሉ ዝቤትና ዘብታእሲደብ ዘሎ ፍርቲ ቀሪቦም ድዮም ይበል ክብል ያ ንበሉ ካሶ ኣይትፍር ከዝውና ድዮም ንእቶ ኣላይ ቤት ዓሰርተ ኢሎም ኣነ ክእሰር ፍትሒ ክሳዕድመት ኣይደግሞን ንቡ ምኮኑ ፅቡቅ ትም ክንደይ ምባል ንስኹም ደቂ ዓተዮ ኣነ ክልተ ወርሒ ገይረ ኣብ ዓሰርተ እመራኪቶ ባይቶ ኤርትራ ናይ ቀደም ዝነበረ ዓፋር እዩ ካብታ ዝኣሰር ኩላ ክሳብ ዓለት እዚኣ ትማለ ሚኒስተር ፍትሒ ትገብር ሓቲትዎ ጉዳይ ብተወደት ትግለፅና ኣኮልቲ ይኩግን ተቀይቡ ድልካ ክገልፅ ኣይትኽእል እያ እዚ እንታይ ዝብለኩም ንወፈ እመራኪቶ ዓሰርተ ግዜ ሓቲቱ ንፕረዚደንት ንሚኒስተር ንገለ ኣይታሰረ ተባዕ ዝበዝበለ ሓቲቱ ኣብቲ ምስጋና ዝጠቕሶ ዘለኹ ስለምንታይ ፈል እሱ ጥራይ ሓቲትሎ እሱ ጥራይ ተጣቢቁሎ እሱ ጥራይ እዩ መጉትለ ማለት ብዙሓት እዮም ተወፍ ብዙሓት ተዕሽሮም ለ ብዙሓት ሓቲ ኣሕዋተ ይኹን ማለት ይኹን ካብ ኩሉ በላይ ንዓይ ዝፈልጥ ዘበለ ነቲ ጉዳይ ዝፈልጥ ከምዛ ሕጂ ዝበርሱማ ኢሉ እዩ ቤተወተስብ ሕማቕ ኣይርከብን እዩ እንትርፎ ክቋሞ ኩንተደይ ኮይኑ ኢሉ እዩ ተወኪሎ እዩ ግን ብኡ ጥራይ ኣይነብከል ይቆፅሎ ጌጋ ክንሪኢ ከለና ንኣርም ሻባታ ኣባርባይተ ይኸ ተዛረበ ወኪልካ እዩ ኣብታ ባይተነደጋ ዓድካ ኣ ኣነ ምስራሕ ፈልዮም እዚያጋ ዓደሪኩምኒ ኣፅሕየ ዓድካ እዩ ዝሕለ ሓንቲ ትኸውን ከማ እንተገርካ ክደኩምካ ክስልካ ከማ እንተደገርካ ክሰጉካ ስልጣን ኣብኢድ ዝብ እዚኣ ከምዚኣ ገይረ ከምዚኣ ጣሃፊ ከምዚኣ ልና ንሕና ኣየድልና እ ስለዚ ታመውፋይ ከምተድሊ ሃገራዊ ረብሓኻ መቐዳም ሕግኻ መቐዳም ፍትሒ መቐዳም ናይ ኩሉ ላሓላ ኣነ ጅምር ኣለኹ ዩ ዘሎ ከምኡ ንግበር ሓደ ኮይኑ ዚ ኣይፍርን እ ካብ ኩሉ ነገር ሰላም ይበልፅ ዝዓበየ ኣብቲ ደቂ ሰብ ወይ ወዲ ሰብ እቲ ፀጋ ናይ ሰብ ብሰላም ሓቢርካ ምንባር እዩ ኩሉ ግዜ ሓቢርካ ብሰላም ምንባር ምምራት ሕጊ ምኽባር ንሕና ሕጂ ነዛ ሰላም ሃገርና ንዓቅባ ንሓልዋ ፅባዕ ናብ ደቅና ደቂ ደቅና ክነስግራ ኢና ዘለዎ እዩ ዝብ ስለዚ ሕና ሰላም ኣላሃልና ሞ ናብ ደቅና ነስግራ እቶም ደቅና ከዓ ናብ ደቂ ደቅና ክስግሮ ዘይብሉ ግን ኣይህብን እዩ ባዓልና እንተዘሪግኒ ኣብ ደቅና እዩ ነዚ ሰላም ዘመን ደቅና ክልፎም ከነስግር ንዘንተለት ነባሪ ቀፃልነት ዘለዎ ሰላም ክንፈጥር ሰላም ዝፈርስ ግን ዳግማይ ከምዚ ሕጂ ዘሎ ኣብ ሃገርና ሰላም ክንፈጥር ዝበዝሒ ዋጋ ሂወት እዩ ዝሓተና ውጋሓደ ነነነፈል ዝበሃል ኣይትሰሓቦ ብረታዕሊለ ለውጥምዚ ሓሳብ እዩ ተኣሲድካ ለውጥ ንዝበሉ ብሰላም ብሕጊ ጥራይ ሰላም ዝብል ካብ ኣንጎላ ንምሃር ካብ ሞዛምቢክ ንምሃር ካብ መግዛእቲ ኤሮጳ ነፃ ወፂኡ ስሑ ዝኸፈልዎ መስዋትን ድሕርዩ ነንሕድሕዶም ክዋጉ ዝጠፍአ ሰብ ዝዓነዊ ቁጠባ ኣብ ውጋሓድሕ ናይ ኣሕዋት ዝጠፈ ዝተዓፃፀፈ ዝተዓፃፀፈ እዩ ሞዛምቢክ 16 ዓመት ንንሕዶም ተዋጊሩ ነቲ መግዛእቲ ክሰብኩ ግን ክንደይ እዮም ተዋጊሩ ክንደይ ከፊ ኢሎም ኣብ ውጋሓደ 150,000 ሰብ እዮም ከፊ ኢሎም ብተወደት ዓሻ ይኮነ ነዚ ይውፅ ብዝኾነ ብሕጊ ብሰላም እዩ ዝቕትሎ ንኡ ንምረት ሓደ ሓደ ዘይ ሓላፍነታውያን ጀነራላት ወይ ናይ ፖለቲካ መራሕቲ ኢና ዝብሉ ዝፍፅሞ ጌጋ ኣሎ ጉጉይ ኣፋታትሓ ናይ ኣራይ ኣፍልል እዩ ገና እውን ውሕስነት ዘለዎ ሰላም ኣየምፁን እዮም ሰላም ምዕቃብ ምሕላው ይቐልፍ ፅባዕ ምፍጣሩ ሰላም ዝሓተና ዋጋ ከቢ እዩ ኣዝዩ ጥንቃቐ ክድልየና እዩ ካብዚ መንፈስ ስምዒት ዝርዮ ዘለኹ ዝሓለፈ 74 ወርሒ ተጥቕወልየ ግዜ ብግቡእ ተሓጉሸሉ እየ መፅሓፍተይ ፅሒፍ ትምህርተይ ተማሂረ እቲ ግዜ ተጥቕወል እያ ከሲሩ ብተወደ ኣይከሰርኩ እሱ ፅባሕ ትርእይዎ ኣብኡ ኮይኖምን ሰሪሐ ነየ ኣይትሰራሕ መፅሓፍ ድብለት የብለ ኣይትምሃር ድብለት እየ ስለዚ ከሲሩ ከይትቡ ኣይከሰርኩ ዝያዳ ህዝባዊ ክብሪ የረፊ ሰብኣይ ክኸውን ሰብ ክፍተን ኣለዎ ንፈወፀ ግን ሰብኣይ ዝኽ ስለዚ ተፈቲነ ይወፀ እምበር ኣይኮሰርኩን በዚ ጣዓሳ ክልወኮ የብሉን ተሓጎሱ ኣቦታተይ ኣያታተይ ኣሕዋተይ ኣሓተይ ከምቲ ዘኮራዕኹምኒ ኩርዑ ህዝባዊ ክብሪ ይኹን ዝበለ ፅሒብኩም እዩ ካብ ጀነራል
ካብ ሚኒስተር ካብ ፕሬዚደንት ህዝቢ ክብረ ከኮሎ እዩ ዝበለ ህዝባዊ ክብሪ ኢና ንብ ህዝባዊ ክብሪ ረኺበ ዝተገብረለይ ኩሉ ክብረት ሎማዓልትን ቅድሚ ሕጅኹን ካብ መጀመርያ ክሳብ መወጠ ምስክርነት ናይ ትዝዕለይ ዘለዎ ክብሪ ህዝቢ ይቐንየለይ ዘለኣለማዊ ዘኽሪ ምስዋትና ኣወት ንዓፍረሽ ደጊመ ይቐንየለ ምርቓን ፀሎት ንከ ኣይጋድር እዋዕ እሞ እንታይ ሞ ኩለን በቃ ተን ሕጂ ሕሰብዎ እዚ ዳርጋ ክንደይ 20 ዓመት ዝገበረ ማለት እዩ 97 ተዛረበ እዩ ማለት ኢና ሕጂ ነዛ ሕጂ ዘላ ኩነታት ሓንቲ ብሓንቲ እንድሕር ሪኢኹምን ኩለን ነዛ ሕጂ ዘላ ኩነታት ዝገጥማ ዘድልያ እየን ማለት እዩ ኩሉ ይልዎ እዩ ይገርመካ እዩ ብጣዕሚ ዝገርም ኖ ዋላ እታ ካልኣይ ምእሳሪ ከማንሲ ትርእዋ ነይሩ እዩ ህዝቢ ኣበየሎ ንበል ዝሕጂ ንብሎ ዘለና ንገብሮ ዘለና ማለት እዩ ኖ ኣበየ ኣለዉ ፍርዲ ቀሪቦም ዶ ህዝቢ ክብል ኣለዎም ኩሉ ዝድርበ ኣይኮነን ከምቲ ሓፍትና ኤልሳ ዝበለቶ እዚ ሃገራዊ ሃብቲ ወይ ከዓኒ ቅርሲ እዩ ኖ ናይ ብሓቂ ከዓ እዩ ማለት እዩ ብጣዕሚ ዝገርም እዩ ሕጅስ ከምዚኦም ዝኣምሰሉ ሰባት እዮም ኣብ ቤት ማእሰርቲ ዝበልዩ ዘለዉ ጠፊኦም ዘለዉ ማለት እዮም እቶም ካልእውን ብኸምኡ ማለት እዩ ኖ ስለዚ እዚ መዓልቲ እዚ ናይ ሎማ እንቲ መዓልቲ ሲ ናይ ብሓቂ ዘሐጉስ መዓልቲ እዩ ዝብል ማለት እዩ ምክንያቱ ሲ እስኹም መጎስን ሞሳን ይሃብኩም ማለት ነዚ ወዲብኩም ነዚ ኩሉ ሰብ ደሊኹም ረኺብኩም እቲ መደብ ሰሪዕኹም ነዛ መዓልቲ ክትዝክሩ ምዝካር ጥራይ ዘይኮነ ሲ እዚ ሕጂ ብተወደድ ክብሎ ፀንሐ እዩ ማለት እዩ ፀዋዒቱ ኢኹም ሰሚዒኹም ንዑ ንምትግባር እዩ ማለት እዩ ኣበይ ኣለዉ ታሪኾም እዚ እዩ ታሪኾም ስለዚ ታሪኾም ክርሳዕ የብሉን እዚ ኩዮም ኢሎም እዚ ሓደራ እዚኦም ኣሰኪሞምና ንሕና እንታይ ንገብር ኣለና ንሶም ዘይኮኑ ተኣሲሮም ሲ ንሕና ኢና ተኣሲርና ንሶም እቲ ዝግብኦም ገይሮም እዮም ንሕና ግን ኣበይ ኣለዉ ኢልና ዶ ከምዝሰማዕኹምዎ ሪኢኹም ኣነሲ ንረብሓ ህዝበይ እንድሕዳእ ሰርሐ ሲ ህዝቢ ዝያዳ ዘኽብረኒ ህዝቢ ቤየለኻ ክብለኒ እዩ ኣበይ ኣሎ ክብለኒ እዩ እዚ እምነቶም ምእንቲ ህዝቢ ክወድቁ ከለዉ ምእንቲ ህዝቢ ክእሰሩ ከለዉ ምእንቲ ህዝቢ ዝፀገም ዝክወርዶም ከሎ ሲ ህዝቢ ኣበይ ኣለዉ ክብለና እዩ ህዝቢ ንሃና መልእኽቲ ተሰኪሙ ነቲ ተሪፉ ዘሎ ክምልኦ እዩ ኢሎም እዮም በዚ እምነት እዚ እዩ ሪኢኹሞኹሞ ኣብ ዘረባ ዝሰማዕኹሞ በዚ እምነት እዚ እዩ ብምሉእ ልቡ ንረብሓ ኤርትራ ንሃገራዊ ረብሓ ኤርትራ ሕሊፈ ይህብነ ኢሉ መስዋዕቲ ዝኸፈለ ካብ ጀነራል ኮይነ ዝሽለም ካብ ሚኒስተር ዝኸውን ህዝቢ ረብሓ ሃገረይ ረብሓ ኣኽቢርካ ኢሉ ህዝቢ ከኽብረኒ ዝያዳ ከኽብረኒ ከሎ ንዓይ ዝሕሸኒ ኢሉ ኖ ሕጂ ንሱ ኢሎም እዮም ስለዚ እምነት ብድሕሬና ሲ ህዝቢ ኣብቲ ዘለዓልና የሕቶ ኣልዒሉ ኣብ መስመሩ ከብፅሐ እዩ ኣብ ዓላምኡ ከብፅሐ ኢሎም እዮም እዞም ኣሕዋትና እዚ መስዋዕቲ ዝኸፍሉ ዘለዉ ዝኸፈሉ ማለት እዩ ሕጂ እቲ ሕቶ ናሃና እዩ ማለት እዩ ሕጂ ንሕና እንታይ ንገብር ኣለና ንፀዋዒቶም ንሓደሮኦም ተቐቢልና ነተግብሩ ኣለና ዶ ዝብል ሕቶ ኢና ክንሓትት ዘለና ንሱ ክንገብር ዘይኮና ንሶም ዘይኮኑ እሱራ ሲ ንሕና ኢና እሱራ ንሕና ኣብ ናፃ ሽሙ ከናፃ ከንስና ግን እሱራት ከዓ ምክንያቱስ ክንገብሮ ማለት ክንገብሮ ዝግባኣና ንድሕር ዘይገበርካ እሱር ማለት ኢኻ እቲ ምእሳር ዝበሃል ንባዕሉ ሲ ናይ ሓሳብ ማእሰርቲ ምክንያቱ ኣብ ኣእምሮካ ሓደ ነገር ክትገብር ንሕድልያ ሞ ክትገብሮ ንሕዳእ ዘይከኣልካ እሱር ኢኻ ኣካላዊ ማእሰርቲ ስለ ዘይብልካ
ኣይተኣሰሩ ክን ክትብል ኣይትኽእል ኒኻ። ስለዚ ሲ እቲ ጉዳይ ናይ ህዝቢ ጉዳይ እዩ። ስለዚ ህዝቢ ኤርትራ ኣበየ ኣለዉ እስራትና ክብል ታሪኮም ክዝክር ናይ ብሓቂ ዝግባእ ምዃኑ ኢና ክንሰምዕ ውዒልና ኣሎም መዓንቲ እሞኒ ናይ ብሓቂ ንባኣኹም እየ ክጅምር ዝደሊ ማለት እዩ። እዚ ገዛ ቅርሲ ዶክተር እዋይ ሓዊ ቢተወደድ ክመፀና እዩኒ ክንቅበሎ ኢና መጠቓለ ዝግበረላ ታናትካ መደምደምታ ታንኪ ኦኬ ሕራይ እንድሕር መፅኡ ፅቡቅ ድሓነይ ኣነ ቀፅልሎ ኦኬ ድሓረይ በቃ ኣነ ከዓ ከምኡ እንዴት ነቲ ጎዲሉ ዘሎ ተኣሽሙ ክገብር ኢለ እንዴ ብዝኾነ እቲ ቀንዲ ሕጂ ከምቲ ዝበልክዎ ነዚ ገዛ ክመስግን ይደሊ ነቶም ኣጋይሽና ኮይኖም ዝውዓሉ እቲ ናቶም ታሪክ ናይቲ ቤተሰብ ተመክሮን እቲ ኩነታትን ኣብዚ መፂኦም ናይ ብሓቂ ክገልፁልና ምክኣሎም ነቲ ዝግበር ዘሎ ቃልሲ ህዝባዊ ቃልሲ ዓበይ ድርሂ ስለ ዝህብ እሱ እውን ትብዓት ዝሓትት እዩ። ስለዚ ከምኡ ገይሮም ከምዚ ኢሎም መፂኦም ነዚ መዓልቲ እዚ ክንዝክሮም ክኣልና ከዓኒ ዓብይ ምስጋናይ ክቅርብ ይደሊ ማለት እዩ። እቲ ቀንዲ ክንገብሮ ዝግባኣና ግን እዚ ናይ ሎም መዓንቲ እንታይ ይሂቡና ሓደራ ይሰኪሙና ሰምሲ ዝግበር ገይሮም እዮም ንሕና ክንታይ ንገብር ኣለና ዝብል ሕቶ ሓቲትና ክንምልስ ማለት እዩ። ምክንያቱ ብሽም እዚኦም ናይ ኣካላዊ ማእሰርቲ ስለ ዘለዉ ብሽሞም ድኣ ነልዕሎ እምበሪ ከምቲ ዓንተቦ ዝበሃል ዝነበረ ሲ ህዝቢ ኤርትራ እሱር እዩ ዘሎ ኩሉ ህዝቢ ኤርትራ እታ ብተወደድ ክብላ ፀንሐ እቲ ሓርነታዊ ቃልሲ ንሳ ኣብ ማዕለባኣ ስለ ዘይበፅሐት ህዝቢ ኤርትራ በቲ ይኹን ብየማን ይኹን ብፀጋም እሱር እዩ ዘሎ መኒ እዚ ማእሰርቲ ካብ ማእሰርቲ ናይ ከምዚ ዓይነት ማእሰርቲ ንህዝቢ ኤርትራ ክናፃ ክነውፅእ ዝግባኣና ክንሰርሕ ዝግባኣና ከዓ ንሕና ምኳንና ክንርስዕ ይብልና። እዚ ክንገብር ተዘይክኢልና ግን ንሕና ኢናቶም እሱራት እቶም ኣካላዊ ማእሰርቲ ገጢምዎም ኣብ ፀገም ንመከራ ዘለዉ ዘይኮነ ሲ ንሕና ናፃ ክንስና ግን ክንገብሮ ዝግባኣና ዘይምግባርና ንሕና ኢና እሱራት። እቲ መልእኽቲ ዘለዓልዎ እቲ እተኣሰርሉ ምክንያት ከዓኒ ንዓና ናፃ ንምግባር ንሕብረተሰብ ናፃ ንምግባር ንኤርትራ ሓርነት ምልባስ ስለዝኮነ እሞ ንሶም እቲዝግበር ገይሮም እዮም ንዓና ረኪቦምና እዮም ንሕና ሕድሪ ተቐቢልና ነቲ ክንገብሮ ዝግባኣና ገይርና ነቲ ዝመፅእ ክንረክብ ንሕር ዘይከኣልና እቲ ፊሽለት ኣባና እዩ ዝኸውን። ስለዚ እዚ ክንሓስበሉ ዝግባኣና ነገር ምኳኑ ከስምረሉ እየ ዝደሊ ማለት እዩ። እቲ ካልእ ግን ኩሉ ኢሎም እዮም ብጣዕሚ ኢሞሽናል እዩ ከም ሰባት ስምዓካ ከምቲ ዝረኣኽሞ ኩሉ ማለት እዩ። ግን እንታይ እየ ዝብል ኣነ እዚ ታሪክ ናይ ሓደ ሕብረተሰብ ክዕፈን ከሎ እዩ ዝሕማቅ እዚኣ ከምዚ ዒልካ ብዛዕባኦም ምዝራብ ነቲ ዝወደቑሉ ዓላማ ምዝካር እሞ ክንቃለስ ኣለና ንዕኡ ክነተግብሮ ኣለና ዝብል ዘረባ ኣልዒልካ ምዝታይን እንታይ ክግበር ኣለዎ ኢልካ ነንሕደኻ ምምያጥን ምክኣል ንባዕሉ ዓወት እዩ ባህላየ ማለት እዩ። እሳ ሕጂ ክተርፍ ዘይብላ ስለዚ ዓመት ዓመት እዚ ንክምሮ ድሓነይሕራይ ድሓን ወደ ስለዚ ዓመት ዓመት ከምዚ ክኸውን ኣነ ዝምነ ማለት እዩ። ስለዚ ዓመት ዓመት ዝክሩ ኣነ ክወርደሉ ፅንሒ ናነበርማሓዊ ቤትወደድ ኣብረሃ ኣብ መጀመርያ እሱራት ካብቶም ተኣሽሙ ስለዝኮነ ብኢና ክንጅምር ኣዚምና ለና ግን ኣጋጣሚ ሰሩ ደዛና ንሕና ተረቢሽና ስለዘበና ስክድውሉ ኢሉ የቅረታ እንዳሓተትና ኢና ሞኒ ሕጂ ኣብ መስመር ኣሎ ሓዊ ቤትወደድ ኣብረሃ ፍየር ጌርና ሞንቀበሎ እቲ ጀግና ክሰምዖ ዝፀናሕኩም ድምፁ ንፍትሒ ኢሉ ጠጠው ኢሉ ንፍትሒ ክብል ጭራም ካብ ሃገረይ ክትውሰድ የብላን እንዳበለ ባሕሪታትና ክከላኸል ክብል እዚ ኩሉ ፀገምን ሽግርን ዝወረደ ብላይ ፍትሒ ሓደ ቤትወደድ ኣብረሃ እዩሞኒ ብፍየር ንቀበሎ ቦታ ናብ ማይክ ናባካ ክቡር ሓዊ ቤትወደድ ኣብረሃ ናባና ሓዊ ቤትወደድ ኣብረሃ ቤትወደ ዳርጋ ምሳና ዝውዓሉ እዮም ሳቶም ቦታና ማይክ ናባካ ሰምዓኒ እንተለካ ኮይንካ ቦታና ማይክ ናባካ ሬዳ ኣሎ ሬደ ብልካን ቦታና ናባካ ማይክ
Thank you.
ولكن يجب ان يكون هناك افضل من اجل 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 ما في مكان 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 ما في مكان
متى يجي بعد ذلك يعني طيب وعندما تكون عن طول تكون عن طول تكون عن طول تثبت عندنا يا أبوي كار من الله كل ما حين عندنا نحن نسعى فيه نحن حكي كل ما هي دين الله حبيب الدين الله هذا تفعل دين الله ما يسرقني كريم ما سويت من يسرق بقى أمنا عن كار كريم ما بس يسرق كريم ما سويت Musim jalan orang kena terbelebur. Jadi sekarang ini mereka dah pernah ada orang yang berani. Usina dah betul. Mereka kena mengucapkan di mana sahijin. Dan kalau kita kena terangkan di usin besar, usin besar kan tidak perlu dengan hari. Kalau orang ada dalam sini, ada sok. Bahkan sebenarnya mereka akan kena. Zukum mahukan nasibrak, zukum darah, ufatan saya punya. Dari tu ini, negaraan dah kesalahan, kena terima. Oh, dia hadir alhamdulillah ni, jelas saya, kena hadir. Dia lah akan, selesai kan hadir. Tangan ini sama, lahan saya semua itu mesti ada sesuatu lah. Jadi kau mahu? Thank you, Sally Hawi. And I'm happy at the أب هندلت جزية دا سوي عناك ساعة كن دزخ من بتدانو خلنا كن زناتا جيرو أي جلسني بتعم شو لو جلس كارنا سلي حوي يا نفنتينا حدش نقدر كن سمع عنا يكون يمكن لما عالتي زخر مقبرني ما تقنزا قنزا خلنا كوان تقول يمكن تقسمي كل جزية أبتي كان أكان وتخزو خلنا خلنا خي زيادة زخن زوكا رح إن كانت ستناتو قلت ركبت غو سلازي تم كان تقنزو لنهم لما عالتي مساهم كنوعل بت حمام ناي هاجر حمام مقام نات كنت عايزين مقام كنت فلت سلاس دلنا أنا مساق معين نمبر إذن أي جدان وعلم أقاتي مون زلنا عزيزة حساس كنات إذا كنا هنا كنا نسوم كدم لما سوأتي لهم وتسمع هي وتم حنسة وفير ما تي ما أسرتي إت ما أسرتي نعمل حدي لهم حديتهم حدي نعوم عشيو دهني خان عنا كده فنا بهاجر درجة حملنا لهم I think كلنا نعوم رايزي كونه نمر سناينا كل تعرق زق بعنا لهم نمر سناينا نمس نتعرق كلنا خام نعومهم انت لا تنهو حواتنا بهوة تنهو فينا ساتو من فتح آخر أخبيه ما لو تمسانا زلزي I think لو معتي بحوار كل وعي معلتهم ما هاجروا معلتا كلهم بيت السباوي سدراو معلتي تراي مقبرس هاجروا معلتي هاجروا سدراه مقبرة دينا لا بحزاوي علنا Thank you. Ya kan yang masa dah awal, I think dua juga agak gizi dah rukukan nak alam gizi betul tu na. Betul tu. Zainal sifka lain. Sebab aja itu dah sesat. Sebab ni, kabzin dah alat gelas nak dari kena. Hadu mahal tika shana orangka misalnya tu el. Dia tak boleh gelas nak dari kena. Thank you. Ya kan yang dah sebenarnya. Ya kan yang dah nanti gizi ka. Marah ni gizi orangka kalau kat rezeki kau nak busuk tak kalau ni sebab. وأسلم من داخل ميجوري حراي لك أي بيزنديو بين الزملاء بزح حتى سبعة يوم أنا أقول مغني، so يغني لنا بحد يغني لنا كبري هبلنا. من جبت هذه بتاع كل أحلى سدرانا مسلا زقونه
ኣብርና ምሳኹም ክንውዕል ናብቲ መዓልቲ ንሳቶም ተኣሰሩሉ ግዜ ኣጆኹም ኣጆን ህዝቢ ኤርትራ ኩሉ ከዓ ኣጎኖም ኣሎ ኣምላኽ ካ መወዳእታ ይሃቦም እንታይ ሞክንብልካ ዝዝያዳ መደምደታ ክገብሩና ምዕገን ኩም ንኣኹም ዕድልክበኩም እየ ናይ ፅባሕ መደምኩም ክገልፅ ንንተወይ ዝረሳዕ ኳ ነራ ሓደነትና ሓፍተ ወሳ ፅቡቅ ገሊፅክያ ሎም መዓልቲ ብርድፅ ኩላናኤርትራ ኣብ ዝሓለፉ 26 ዓመታት መርድእ ዝነግሮ ዘሕዝን ዝነግረ ዜና ዝነግሮ ዝበዝሓሉ ዓመታት እዩ ሓሊፉ ሓጎስ ውሒድና እዩ ንኩላና ቤተሰባትና ኣብ ሓዘን ኣብ ሽቁረራ ኣብ ፍርሒ ዝርከቡን እዋን እዩ ኩሉ ግዜ ሰባት ኣብ ባሕሪ ሞይቶም ኣብ ሲናይ ከምዚ ኮይኖም ብሳህራ ክሳገሩ ከለዉ ኣብ ሳህራ ኣብ ህፃታት ተሪፎም ኣብ ውሽጢ ዓዲ ክወፁ ከለዉ ካብ ዓዲ ብተኪስካ ቅተል ሞይቶም ኣብ ውሽጢ ዓዲ እውን ክንዲዚ ዝኣኽሉ ሰባት ተጨውዮም ተኣሲሮም ዝበሃል ዜናታት ኩሉ ግዜ ኣደንዚዝና ኢንፋክት ንእሱ ከማ ንኸውንቲ ከምኡ ዓይነት ዘይንቡር ኩነታት ስለንሰምዕ ዘለና ከም ንቡር ተቐቢልናዮ ኣርዚዝና ይዋ ኣደንዚዝና ስለዚ ሎሚ ነዚ ናይ ሎም መዓልቲ ድምፂ እሱራትና ከመይ ይመስል ኣብ ዝብል ውሕል ፅባሕ ከዓ ምፅንናዕን ምትብባዕን ንኤርትራውያንን ነቶም ስድራ እሱራትን ብሓፈሻ ዝምልከት ፕሮግራም ኣዳሊና ኣለና እዚኦም እንተክኢልና ናይ ክርስትና ኣመንትን ናይ ምስልምና ኣመንትን ካህናትን መሻይክን እንተደኣ ክኢልና ክነቀርብ ኢና ማለት እዩ ስለዚ ቀፃሊ እዩ ፅባሕ እዩ ትቀንዲ መዓልቶም ኖ ፅባሕ መዓልቲ ምፅንናዕን መዓልቲ ትብዓትን ንህዝቢ ኤርትራን ብፍላይ ከዓ ነቶም ስድራ ቤት እሱራትን ጌርና ክንውዕል ኢና እታስተምህሮ ይኹን ማዕዳ ይኹን ፀሎትን ገለንካ ፅባሕ ቀፃሊ ፕሮግራም ኣለና ቴንክ ዩ የቀኒየለይ ሰኒሓ ወይ ከዓ የቀኒየለይ ከምዚ እንዳሰማዕከናይ ብጣዕሚ ስቃይን ቀብዛን ሞኒ እቶም
بالمريحهم زعتوا كنت جدانوا وبالحانين ناب أبناء سنت هاجرهم كان بلهم أفلبهم شنحهم شنن كل لازم بهم مساكن تحتي تنبركهم ناب بيت مع سلكنا بشلنا سلماتن برهان زير إبو صدر أم زير زير أبوه قطع دمي أمة أم بتعمل حمى أنت عشان بتسمع ما ينال حكي بحيلي نسر إحنا لو مشت نتوى على تكون في ريتات اللي فلان قرب معنا بتاع أنا أولمبر بتعمل أنت عشان يرد كنا تتعاسم حوينا بقى ما يكون وال مجمرية كلهم متعمل أجايش تعديمهم كبر كلام كوبو زمسيو نخلاتهم حنت أجداسي تتأمر بخلاتهم لسان سمعنا يا كزخافر كفتني أبزل عليه صفحي مجتون قواق نورو انتخالو السوز سلزين قلوم أبي إرترا حرنتنا إذا كسبات حبين سرعاتن كهلو مريجم النزوخ مرتون قلوم كلهم كوردون زخيل سعبيناتات أبيقوم يفلتو نيرا ناي بحالتي عبد ملختي ازيك مسرة تاو حدو اتو بزتقع على المتن حبرة صبو ما رديهم سلماو مفتحي ترغيبو ايرترا بسلام كتكتسل ناي مدلاي دليت كم زنبري كاب صدرابيتهم كي ترفي زتحب اقوانقاون كم زنبري ري كابلو ما رديهم زحدي زين كلهم لما عندي زمتو وعيخ يسنفهم تبلع لنا حواتهم زت قبرة كي زخنا تكبرات كي يسهم بدهم نتحواتهم زت اللهم فتحوي تقري تران مرعي تبيعهم سامو ودعتا يقالوا سلوم اللوغة بدخل إشان خير إيكا إمادتي وال زيت حقي زيت حقي كبر حاو حاو نبي بيتودد انت عباينت بملوخ تخيل قديف بيتودد اقدمو خسر وكوانتا زي نبرو زي قدو وكوانتا قوني بنت اسيرو بدحريو خالقو السبع سلستة أسره دن نعيحنا مفداي كوينو يسمعنن وقاد آق أسرنكم زي قلوم يعني زدتا بقيل تأمري طوانقا عمي ملغطي نسبي تودد أسفها اللو أزياد سبقتي متصرتن كأ حو بيتودد أسفها قفا بيللكم شحقا حوي انت تعسره كسر كوانت زي ببو يولال دون كا كتعسره كالوت بدحريو خسرو اي ببو من يو نيرو بدحريو مأسارون كا اني اي كبالون تأمريو انت قزا حدا لبي حدا بليت فتحي يرئيك كام عددي إذي أتا مصر رتاوي تنت بيها بتوردد فتحي أب إيرت راح نقص حاتيته أحلفونا حقرونا غيهب محيلو بسم كزيت عاسيرو وتعي حسان قلعا نيشي حو بيتودد حوي بمأسارو
كالوت إيرتراويان كأسرو أيفكدن يحلنا ناتي أيكو بولونيا كبل بقالو سمينا يو أيقر موكمن أيقر موكمن بزقات عمي كلهم تمن إسيات التبعالو كمز حوبي تودز بلزلو من إسي حوكم كم عينة حلنا المنفس كحزكم يقبعي اتملسي كبعان الزارو وبعالهي بكم عالو نعا هاي لايت كقبرت راي لأي دي حفابي لي نعاي تعمري وتعبي بي تودز يكونك إزي حجزلو نشتي بي تودزون مرجو فتحن حقن إي وبلكم عالو ولا لسخان تتعسر كخان قد نخصروا زفكت حلنا خهلوا وكايا وغلوا يبلعنا تزقود وزيانا يقول لنتم لما عانت زمسوا كان بحر زرعقوا خمقوا خبلوا سلزوا عالوون نتاناتهم هاي لايت كقبر الله سلزوا دلقوا قرعوا كمز عينت إرتراو منفسن حبا زلوا مسيو أكن نسخات تصانعو نصو نايزو تصانعو قالات النهابي نعغا نايفتح عد كخانو خي ودل كمن لعال كامو حسابو مبار ازون عبي تصقايو مغا عبي ادنا زلو تصقايو نحلوو نخسكسو نعبيو ازو تحساس بازو خايب إرترا فتح خمتس ازخير بزقات عمقاء ناتوم اب كتور سلئن كرحنتن تمركوسة بولتيكا زي سرحو مو سمع لبي انتلغم كوينو ازي لومي ازوم كبرات بيتسب لكا هاقرن ابزي متيوم كم حلال فوز تصنحو ملاغتتا نايب حاكي يبال زبالعي وقع ايرتراوي عمقونو نقوى إرتراو سدرابي زوالدتهم إرتراو ينقوى أخون بدخالي شنخ الروم حدرجة قانو قانا كحلة لايكونن قانا كربربا يكونن كلو تسوب عمو كقبروز قبعنا غير قبري قول سعبوغن يحوات نايتون قانا زي تقال حزر لو ملا حورته سبع إرترا زي فلتهم قبل عليهم ما أسرتم وقتلتم زور الزرنو مما لا لا مما لا لا حقو زوينة قزا أغربوهم نابزي أجيهم بلوهم أبزي مسي أمس حورته سبع مهم مهم كبلوهم زرنوهم قبروهم يخم أمو دعتا نعمتا أب إرترا فتحين سلاما وريدو كلنا دك حقر أب ديمقراسي أويتن سلام أويتن إيرترا إهن من النبل يقبرنا تقلد تمنيت نصي أنت زي سلت أنا أبو وزع أخوينا خمز حجز لنا يو أبو وزع أخوينا خمز لنا يو بعبي مدلوات نتوز غزا زي فلت أمزلو كلهم إيرتراوين أبتتغوا أخوامزلو نايزم كرازة تخافل تزغون بوزحات ولدوتات نعشو سدرابيتات عبيت نعشو سلوزرلو بجاخاتكم نسخاتكم كا الزخاخرونا أدراشاتات ناتو من نهابكم أبزغزا مسيوم أبزعلة زيئة كل اتي أبلعلي إرتراوان زورو زورو سقاين مكران مانتان بحباركو إنا كنوعلو عصرت شمنت سرتمبر بزح نقرات تأمر نزلوا إذا معلت إذا معلت قل لكي معلت أسرات ما تنخلوا كلهم أتم قبل عليهم ما أسرتن أم ما أسرتن زي فتسن بدلاتن زي ساقي زلوا إرتراويان عبيتن عشتنا وداتنا والدن علمن كأشي إن الذكرى اللي معلت قد قول يقبع آيومو لذا معلت إذا أقول لنا إذا كانت تبلنا تزبلت أمخانو خزخاخر فتنة أنت تنكي مهمرين
ኣብዚ ገዛ ዘምስኹ ናይ ባሓቂ ዘበኖ ኣቀባብላ ስነስርዓት ዘለዉ ክቡራት ምዃንኩም ዘነፅርን ናይ ክብሪ ኣጋሻ ምቕባልን ይበል እዩ ኣምስኡ ክድገም ኣለዎ ክቕፅል ኣለዎ ምክብባር ባህልና እዩ ዘይምክብባር ናትና ባህሊ ይኮነን ዋናታት ኣለዎ ንዕኡ ስለ ዘፍረስዎ እዮም ከዓ ኣብዘይ ምርዳእን ካልእን በፅሕና ፀናሕና ማለት እዩ ሕጂ ግን እቲ ሕብረተሰብ ትእኹል ነገር ኣላልዩ ዓይናይ ጥዑይ መንገዲ ምዃኑ መሪፁ ከም ዘሎ ዘርእካ ዶክተር መዓልቲ እያ ተንኪ ንኩልኩም ደጊመ ተንኪ ንኩልኩም ደጊመ ካልኦት ሓሳብኩም ኣብዚ ጉዳይ እዚ ክትህሉ ኩልኩም እቶም ሕማቅ ዘይትቕበሉ ፀፅቡቑ ንዓቑምን ንህዝብኹምን ሃገርኩምን እትምነ ኣሕዋት ኣብዚ ናይ ሎም ዓንተ ዘምሰየ ኣብኡ ርኢቶኹም ክትህቡ እቲ መኣደ ንዓኸትኩም ክኸፍተ እየ እቶም ካልኦት በጃኻትኩም ኣየርከብናና ሕጂ ብቲ ፀወታ ኣየርከብናና ብቲ ፀወታ ፀወታ ካልእ መዓልቲ ሕጂ ግን ነቲ ዝፀንሐ መንፈስ ዓቂብና እህን ምህምና ተባሃልና ክንከይድ ስለ ንደሊ ስቑኢሉ ክፃወት ዝደሊ ሰብ ፀወትኡ ኣብቲ ካልእ ቦታ ይግደፎ ክፃወት ዝደሊ ከዓ ክንቅበሉ ከም ዘይኮንና ደጊመ ይረጋግፀልኩም እንዲ ተንኪዩ ሓደነትና ክብርቲ ሓፍተ ኣዕርፊ ካልኦት ክሳብ ዝመፁ ኣንኸሳኒ የልክዐ ተንኪዩ ኣጀኹም ደለይቲ ፅቡቕን ደለይቲ ፍትሕን ሓሳብኩም ግለፁ ዝጎደለ ነገራት እንተሎ ንክምላእ ርእቶታትኩም ሃውና ተንኪ ንዓኻትኩም ናባኻ ሸባብ ተሰነይ ክብርሓዊ ማይ ክፍሪ ኣስማሪኖ ተሊኻ ኣስማሪኖ ኣደኒርካ ተደሊኻያ ውሰዳ ኣይኮነን ትቐፅለየ ሕጂ ክሰላም ኣሕዋት ቅመይ ኣምሲኹም ኩሎኹም ገዛና ካብ በዓል ስጋብ ታሕቲ ውጀማኒ ሕጂ ኣድሕርና ዝኣተና ሰሚዕናዮ ፅቡቅ እዩ እዝንኣኢሎም መዓንቲ እዚኣ እንታይ መዓልቲ እያ እንድሕሪ ኢልኩምኒ ናይ ሓዘን ናይ ገረን ዘይኮነት መሕረኒት እያ ቃልትና ንሕድሰላ መዓልቲ እያ እዚኣ እዚ መዓልቲ እዚ ኩሉ ብላይ ፍትሒ ቃልሱ ዝሕድሰላ መዓልቲ እያ መሕረኒ እዩ ክትኸውን ኣለዋ እሶም ሓሊፎ እዮም ሮማይ ትፍላይቲ መንእሰይን ኩሉ ተክብላና ፀኒሑ ክቡራቦ ንሰላም ይፀውዮ ንሕና ከዓ ኩሎና ደለይ ፍትሒ ብፍላይ ደም ደለይ ትፍትሒ ንበሃል ክልልና ቢድና ነዚ ሓደ ዝኮነ ዲክታተር ክንኣልዮ ጥራይ እዩ ዘለና ማለት እዩ ሕዋት ኩሉ ጃዕ ፍቅሪ ንፍቅሪ ክንፅውዕ ኣለና እዚ ገዛ ጉፅምሰሉሎ ንሕና ክንስዕበ ኣለና ከምዝኣሰም ክሎ ዝፀንሐ ኩሉ ደናይ ፍትሒ ክዓል ስለ ኣሎ ንሓደ ዲክታተር ንምእላይ ማለት እዩ ኣነ ካብቲ ዝገርመኒ ግን ብሓቂ ዝኸብሩ ሓው ሰሎሙን ወልጦ ዝፀንሐ እሲ ሒብኒ ማለት እዩ ንዓና እውን ክነቕፋና ግብኦ ነይሩ ማለት እዩ እዮም ደለይቲ ፍትሒ ንዓና ክነቕፋና ክግቢ ኤድራ ክንቅፍ ግብኦ ነይሩ በጃ ሓሊፎም ከምስም በጃ ዝሓለፍሎም ኢዶም ጓይ ፈለናይ መሓቂ ሓይ ዝትክዝሉ ኩነታት ምትእቲኻ ህዝቢ ኤርትራ ዘለዎ ከዓ ፈልጥዎ ዮም ምስ ዲክታተር ከመይ ግሩ ኣፍን እግሩን ዓቢስዎ ከም ዘሎ ትደገ ዘለና ከዓኒ ኩሉ በብዓቅሙ ሰርሕ ኣሎ ጥርናፈና ግን ክንሕይል ኣለና መብፅዕና ክንሕድስ ኣለና ቃልስና ገንዲብና ከዓ ንቅኒት ክንግስግስ ኣለና ጥራይ ክምኣል ንዘሊ ንሶም ግን በጃ ንዓና ዮም ሓሊፎምና ስዋኣት ተይኮኑ ሲ ሓወልትናትና እዮም ኣጠለፍ ኣብ ንወክፍ ልቢ ኤርትራዊ ሓወልቲ ሰሪሖም ሓሊፎም ማለት እዩ ለነሱክ ተዘክሮ ኣለዎም ኩሎም ካብ ቀዳሞ ስጋዕ ዳሓረወ ስጋዕ ትማል ተኣሰሩ ኣብ ነሰኩፍ ኤርትራዊ ታሪክ ሰሪሖ ዮም ሓሊፎም ንዕኦም ዘይበሉ ንፍትሒ ንሓርነት ኢሎም ከምቲ ቢተወደዱ ዝበሎ ሓምሳ ዓመት ክበ ዘላይ ንሓርነት ኢሉ የና እዚ ቃልሲ ደዋይ ክብልን እዩ ማለት እዩ ስጋዕት ያ ሓርነት ወዲሰብ ትበሃል ስጋዕ ትረጋገፅ ደላይ ፍትሒ ክዝግስ እዩ ማለት ግዜ ክወስድ እዩ ልክዕ ሓደ መዓልቲ ግን ሓርነት ክጓናፀፊ ህዝቢ ኤርትራ ማለት እዩ እዚ ንዛረቦ ዘለና ፅባሃል ንጓ ውሽጢ ኤርትራ ኮይና ክንዛረበሉ ኢና ማለት እዩ ኩሎና ደለይ ፍትሒ ግን ኩላ ክንተሓለልና ክንሰርሕ ኣለና ልልና ጥልና ከዓኒ እዚ ዕምሪ ዲክታተር ክሓፅር ኣለዎ ማለት እዩ እዚኦም ቤተሰብ ከዓ ኣጆኹም ንፅና ዓኳ ዘድለኩም ኣይኮነን ምክንያቱ ቅድም ተወፊዮም እዚኦም ጀጋኑ ሕጂ ይኮነን ሜዳ ክወፍሪ ከለዉ ንመስዋእቲ ኢሎም ወፊሮም ማለት እዩ ድሪ መስዋእቲ ግን ተጓናፂ ሒፎም ሕጂ ማለት እዩ
زي سرعات تي في تقدر الله كل دخلنا إذا رجلهم صفريهم زي درب مسواتين أزيم حدقي حدقي لا يكون تصوير كل تجدا عثر تجدا تصوير رأت برها نامسيهم أتمنى تامسين نخبره بعرفوا ده أكل تورحين تأثيرهم على تورحين درين كل تورحين تأثيرهم كم تيوم ستروم زري ستروم نفوق ستروم كيو تو نفوق عدم كيو تو نفوق بيسون كيو تو أنا صحباتني نسجله تخيدو يسو بس أي خري هذا عبد سرعتي لما الحدرهم سكيمون سدراي كريتي بلوسي عبد سجله تخي حدش تاريخ من نجيرنا مالتي نبي تود الدنيا فلتنا برنا هذا لا يصنعات سقون نحبه سدرو خي بلوسي سدرا بس أي خري خيدو هذا عبد مال أختي لما مالتي يشتيت مسلت أجبرين عبا مالتي بس أي نت مالتي نحنا خاني هذي أم تتوس يوم حدر خنفكم بذني أقعد أمر لابو مالتي حوات نايكي حزار ريقات هاليهم مايك انسر ريقا أتيكي حوات يغني لي سباطورنا بها خبر تانكي تانكي شباب تسليكو برحا أجوهم ترايتم من نسيح برطعو حيولو اللي تانكيو تسخاتو بس أنا حكامل أغطن معلو هازيو أقعد داسن عالم نابخا سبورتر كبرحاو نغيد نغيد أنا أقول مملوش ما لكن قال منشرته تنتي كبار زوالة نادا نعنا من سبات يأتون منشرته كاب سبر أم العلي كل مثل أكل من قال نادا في تسمعهم جاي وقع تستاي ودي نقول منشرته من سبات يأتون كل نعم فجلنا مارسي العلم وحداته وكعبو حتى وكعبو حتى وكعبو انتي خالقك وداتك وكعبو انت خالقك عليك وانت خالق ربحة وخفو مخنياته العلم تابو خبرت مدرد فالآلاء وكعبو فالأيوه اللي عمارس بنجاب نحن مدرد بنجاب خدفنا تخليقا من واعي كل مدرد يوم يحبون ترسون لنا أسرة من أفتمت أولانا يتسرعاتي استفردوا يسرعاتي بقان اخفرهم تلاحونه باستفال على أدراب فأنت خلنا جئتهم تفوني في دورة من تزبي أفتراء من دعون انترا في أكتين كنا أجوز نظر خالسي بنا قد صورة كأن الأول كتبين غيرهم حقا لكن قالوا تبتدين الدعم الذي أدرنا مدارنا يكون مدارك سلوزي مالبات كان ديك الشد عدمت يوم اثناتهم وقع من الأهل الحلنا والأبيات مثلنا يتسلنا نعو من نعلم يقولون جاء ناسب كلهم يقولنا من كلنا بمعرف يرئي مجرات كلنا عن سمعاني ياتو إذا مسلحت ياتو من هذا سبل أمي كن ومساتهم من طلع بحلنا وحين من طلع علينا أصدق درجة من غيره ولا من تسرعات أو دغلي خوف ميرم تزوني هم دم فنتين مسلسي هزر لهم مراحتي كنتوا يسألوا سواء حال تشبلوا ميرم مقانون في نجل تعرفهم كل يوم كلنا لما تاتوهم من تتاحها يرتي أعتقالي شون بأجمعهم إذا حضرتوا تعالوا هزبزي من تفتحين المداخل بأقل كل نظر ترأيهم نفتحهم من تألم أمدهم من بلاي تفتحهم الميراد جمروا بمخانه ولا قوى أبتي غلو عاوة من فتحهم هذي كرخبة من تفتحهم مثلا من دوغ من تألم لا لحد في هزبع الحضر لا لحد أي بتود يابرها حد قال لا لا أنا أقول إذا بس تبني من أربعة نحي من بس شيء من جنب رخيصة بيكبر كلهم إذا
عليه نجح الباو كلي سنجد إول آلم تأذر السلو هيكونون مالك بكري عمتا نوحو نالات نعون بيوتهم عالوهم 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 أفراد أخبارونا هذي أفراد دامو إلى أمكان مسلوحين إول آلم الساحة هيكونون مالك خمدو سلوهم الإقالي إلاونا سلوهم ورون إلاونا إحنا محور اللي عم تعطون معاهمنا كنذكرهم حلنا ومورال بجفت عن عندنا اللي خالنا غالي سلوه فانتو بكل من الوقت بتوضي لأبراها الجبر كل شارك تأثير وموتو نقول بعلاق كله نصر تعالي عقدين احنا نورا جلد عهوة نفسات سلوه اللي دارجا كل شيء سوء على تقديم استجار وضربات نقول سنة بيت بيت جوارا أبكم جريت هذا حجر ولي الله الفاضل كل ما رجعت كل ترى لنا ربي الحمد لله مجرات تنتظر سوء ولا نفتح لو كنا نقول على لنا إذا هذا الذي قال فإذا عنه حقاب كله في حال المسجد الآن يقول لأنه يقول بربات عقب سلم يتبقى رأي أبوه للرجال لأنه كان هذا سواء نفسه أبت نشان بقانا يتفرع تعوض لأن هذا فتحهم رفعهم اليوم بقالوا عليه إذا كنت تصوم منه إذا يقول يتبع عليه إذا يقول لما رخيب له مالك ولا تحجي على سمية هذه بحلنا من كلنا من كل ريدي أقول لنا ذلك ويقول كان تبع الأكل بعشرة حمشون كل أمنا جيم كل عربي سنة ومساطين من تنة نسالي هو وفتة إنهم أكتي لا يترعى الحالة فنك أكتي جنوري أكتي سكاية جنوري وقرأ بحث لدي ولم نحن حتى في وقته ولا قوى التعاوته ولا قوى النساطة أبتعتي سرعتي التأثير من حملها اللون واللون تبي خلقنا تناطل مصنرين كشارعتي نحن عرفين كتبوهم لنا من مقالو مكتب السارة لنا معرفة ذات وائنا قاعدة تذكرون لنا أتنين العالم وغدا سبعتهم من انتقاله من انتقال عالم من انتقاله نجرة مجدع القفل حرقهم وقال الثاني هزوى وكبر مثل العالم فاليومي فلوي بطول سبرهم هالي مدين كدارة وملاية ريزن كبيرين كل الوقت نحن ودعينا عن جريش فتحي نعوهم تاج مستكم للفرين وإما نحن ودعين سواء بيأتب ولا قوى عالتان لا يكونوا بكسبنا عليه فرين في العالي وقتهم نعانا ودعين الآن خمسة ساعتين ويتصادون يوماتهم ويقرون نحواتهم ويقول رابشين ويرون ويكسر كلهم ويقوموا تتعيدهم ويتعامزي برهامة تدعاتهم من إنتاج بي أكترا نعود أكترا بي أكترا مقالنا بما على تمرئ أجل أن نقوم سمع علم وقلنا بما على استنطف مقام فلتنا إجابنا أن تتبقى أن نقوم سمع علم ويقول لقد ألتق على سنة ومقالنا بما على فلتنا كان يحب إحنا عزيزنا بعد أبتزانة سلقة ومنجة دخول ديكوين نفت حدوهنا نكالا جلنا اليوم من أمننا بعد ألا أخوينهم سرعة جميلهم جوتهم مقالهم أمبر عزي وراء التوم وانهم بنسمة الكاتسنا عزيزنا كاتس آل مقالو حالينا نزيهم كل من عائلة جدان مجتمع ما يزي أسرع وما كانت أنا هنيكم ولا نحن إما عن سنوية إذن سيراتون في جواب عليه في مورال كنت هذا لا يتبسل كلنا حالنا أرسل دعوة ربي إذن مع الكلم وعلنا أنا لها كان نحن كنا نحن ولينا عقل إليك إن كنا رحم Thank you. Thank you. Thank you, supporter Kubrahaw, Komotru, سبق دليلة بلاي فتحين سيتو مسارة عوحته
هذا داسن نتبي هذا كابتن أبي توتوف كتب زخارة أنا حكا أسيرهم كم قلوا نتز أسرنا ك كحسابهم هو بك مسبلو تقبل عبيلو كحسايد اللي نه تنو كحساب تقولو نهت أنا أتمنى مهار خوان حنت بيت مرتي سرح ليلو مرسيه بو واو أبزر أيوة عجي thank you كذا أنا الله هذا كذا أنا عصر تربعة هذا الله هذا كذا أنا عصر تربعة هذا الله هذا يلا نبغى ولا حما كبرحوا ولا حما كبرحوا نبغى thank you بس كي أبياتكم على الله مسلمي وصيلكم أتو ولا حما طيح الله كذي ولا حما الله هذا اوكي ما حفا بالله اتكا ريد غال على الكامنت thank you اوكي كتيهم مسلمي ريد كيلوكم حفا بالله مو خداني اوكي اسكبوا لحما يقول كم مسلمي لا ايز انا حكا اوكي حجي كالقسالك اخيدان او رحب thank you اوكي اسك حزا حجي كداني اوكي انا اللي خسر عندي بقى حجي اوكي انا حتى سراسه سكندي خوزلتا مسجانا ود مسجانا خمس كنوكو ما يكون كل تايدا بزي ودالك مبتعم ازيو سبب بروغرام حلنا انا تنكيف كمنا سلازي نحن نبارا بركات دك اسنا لزم برنا كبي دك اسك نبارا بركات دك كمنا بتعم نمسكن نحن نقاط سالكم ابقات سالي اذا حد رجع كارنا دخوني معالتاو او ترفع سمناوي تو برتعكم كا قلت سمناوي كم زعينة بروغرام دا قبركم نافقال خطاو يوخم تخولو نازي كالسي من رمنات عرلني وغن عنا اندو يحل سر حساب كل ساب كسعب سلا زغوني كم زيجيركم بروغرام دا دالوكم دا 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 فيهم لو نتي ادمنا يزي سالعينا لازم تنازل لو سرعات كان احترو عبي جام كتبركم سلا زغوكم كالسلوو تحبي ناركم علينا لما عنتي ازو رحمكم ما يكفري thank you سلطة الزعب كان ناريتو نسخاو النايب حكي حيال تقالاس هاي نساء غزاخ هاي كل جزيخ ها كمينا تمالالاك ها تغيب thank you كبر حاو نابخا قول لحما عارك قول حما اللي خاد قول حما اوكي سمعت اللغو سمعت بسم الله الرحمن الرحيم عدم خاصه معنا نوها ثانك يو يا نوها مرحبا اسلم كلاتكم خبرات عاد قبل ان نسكر تحت السلامات كلاتكم دحب تقولوا تسفى قبر بوغني ونزلنا لما انت زغرب اما مدد بمجم مرا نطعم نزيح ون مزار ليتم حلتن سرعهم يفلت او انتم سرعهم ليت خيبلكم حلت خيبلكم نكون خيبلكم كزا حيحفظ نزل كورات ولكن بدات بتسال عن شهر لازم تغلبوا مخالكم مجمرة بس تبعكم من عدد أما بكم بما تسال ما في مجي في الدين في حين ما يحاول بتردد ما يحابين على سان حرمت فلما يطرلهم مبتنى على إيقونهم ونحن يتو بتنزب لنا تبتات حنت بحنتي كنتي بتركوا لهم أدويت سنة مزيح الجعوان زي بلوك زخدا من اختات يعني فلنا زخا عم ناينتين ناين سبعين ما ديكين كابو زخات سنة يوخا عنا زي بالإتماجي في فتين بانو جساتين بانو وانا ونحجي الزن انا خنا كايرو نعلم نقرات نحرنا تيمبر نخالب ايقونان ازو نحرنا زي بالكارسجن ويكا اتيبة سرعات تكتاترا سرعات زبتات منا زلوت ساقامات حزبي مالك ما يتزبي زكات الناس على السكان التي سرعات أتي من أسايب في الله بدي هدرا قبل كل سنبدا ما أزم أتفئو متحادنة مهزب لأرام متحادر كزنجا خمزي بلو كابزنا رما أنت تمرت تقسم حول وتسفى قبل مالتي كل جزان حرنا تخفل مسواتي خبتي خلبي كابتي لا لازمنات ويكاننا لهم متحجر تخفل مسواتي مغنياتو عبز قربا عدوانا نحن زرع مالو من تحريئنا لازمنات حجر مكمتشعون زخفلوا مسواتي يحس يوس
كابتي ناب هاقرون زلو سناب حدون كون عشوة زي كعلو هار متى وغلسي هبلات كنت أتسمخ لنا كم بعال أنغولا كم بعال موزمبيك كم بعال زيمبابوي كم زي كلهم كم بعال أوغاندا متنات سنة زخفنا وساوز أفريكا ساوز سودان نتزارسو متنات سنة هاقرون كون تبقون متحارنات نتزاقاتاتم كون كخاف كون شروع أي كعلو سيل سرعو ألو يرتون كابز فلي خاطر نقر أكونتن إذا وجد في التوستوس تسبنتي تبع سبنتي التي هي وطن كي كي سسعود راح نوصل إلى حالة مت والحنت ما ترى هي زبادنا ما نبرن لعلهم خيب زف الحالة مت أي نبرن جكة مرحي مت نتي إذا أنت مرحي بهاجر إساس مت سواء عندك بساتة ما مرحت نيرا بس هون أجن التي زبادنا ومسواتي نحن لو نلحي عصد تشد اشتعمت البرابير وخمسين تخدان وخمسين سنحة انا بحدش قلتها تكأتونا تسفى كبر كلنا وضحي تماليسنا نزم الشوزر القسوة الامان المحوات انت ان عنا خبودي لنا زلين نخل نحسب هذا ما تعدز قلنا نخل نتراخي بكبع المالكي مامي مثل الهي مامي استك من زيتك من نقراتنا العلكة مو نجال مو باسم زي كونس نحن لوني كنت رئيس ببعنا حرنا تاقلنا لممساء نزيد يكتترى وسرعات من مقلاي كنت رئيس ببعنا انت ايه تزحب اخوان زلو لوني دامتو سرحيلو سرقاتو سرحيلو الكابزي مورو زي مالت نتي مبسعاني في جي 15 يكون نيتم قالو اوت زحالو فيما انت حرنت واقع العسار مالتي سلازي إذن لما أنتج وصلكم مسبنتي هذه سبق متأسألوا كم عينة تنقلات كهون بازي أمنتي تصفى بازي أمنتي لأن أنا بوغني جن إتا عند لبوا تدول ناب كل أنا إذن لما أنتي زخري أب كل أنا أتيا كل أنا حنقلنا أتيا دول كدول كم زحونة تصفى قبل انتي قودي لنا زلو انتي كنقبر عن لنا نزبل نفس وكف زيقا حسب الله يقبعهم ورح نقوم نسرعهم كهاب تعمل مسجن يغني الله يمكري Thank you أبو الحما حانتي دقاقنا للرئان كنتو سعوزة يقبعنا بزحات حرب النياتات بدايم تقادلتنا يتقادل حنيتي إرترا نتزمس دحري تسعان حدن تقبلهم أو اشتعدوا معاتهم مش هزبهم كوينهم فتحن رتعن نقولوا زتوفيوا أسماء زرزرناتهم كي ترفون كقلت سنعيوا انتايتي تقوموا انت تباهيلوا من الواش وكلنا أفلوتوا سلزيه اللوانا ترعين تزيه كوين زون حدا أنجلي أزيو إمبورت تانت زخنة أقد داسي نطبيه مالاتيو زم سبعت زي أتمون قداي كوينو مالو كم كل إرتراوي انتاي سلزقو وروغن نتدي تسعان حدن حرن ناس النتو زم سبعة سبع إرترا أكالو قوينو بحبار بسلام مسؤو أوشتي إرترا خونا برو سلزمو رتو تراي كالي ولا حنتي تو تواي نغير يبريون حدا حونا ماتينيرو كل تخونا تاتو من باقراوند ناتو من أسماتو من كاب بعرسو من ودوب زبحالا من أو كم مرحنت كوين مساتو غزونا برو نتزفو كبارو تاو عيد تقبيلا بسلام مسحورة تسابم كنا وريلا وسينم زعاتو دمتم عاتيو سب كفلتان كم زي بلا غيرو نعاتو من نايتم كادو غطي عجا إرتراوي أنا أخواتو موريدو ومكم زلو كالزحا خرنا فتيمون زي تتبو مالتي تتبو نايز غزاح جين تايو كل من تمستأسرو زرزر أسماتهم فريتنا كوهن الزارة بلهم زقب أننا انتقل نقم حفرة تسب بلقاء كساو كله نقارو زمت حساب زمالالا
بتم كل سب زفلتم ناي كربا نعاتم بيتسبو من ازمانه من امسينا جميعنا يلنا وتغزا خ جمر ترى يدلو نزت حساس بالله خطاتات اللو اكي زقتل من انتقول تحبره تسبي مار نفس وكف ابز غزا زمت الله زي تفلتو حبرة سبهم كنت عسروا قبل اليوم ما يمعسرتن بدلهم كم زوارد كنقر نقول لي ناطو لهير تراوان هيا انت عيد قاعد تسرح لما لا لا تسرح تفلتو تخالق زي فلتو خوخون غيري كم وصل زغونتي كايدا وزي عاب لبي كلهم إذا عيد كاختوه زيادة قاعد صباح بمرح تهيمانو تلاي عب قمز اطوي مدب مسيوم كخفتوي امت مدب عبو هند حريو ناي نفس وقف كل إذا إذا مبالك دلي يحجون زيك العالم السوس لزغونة طبانكا وعلو أنا باخ نقر اللهم من أنا انت زي نقر من داخ نقر اللهم زبل سب النحر على قينو إذا العلو كنقر يا اخي لي مسلمي تمدى بالصوص مزغونه ثانك يو ان بل حوي الله كنت كون كان ابا ثانك يو الله هذا فين بل ان بل الله هذا لا واحد كان لا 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 انا وحنا انا السلام عليكم يا ورحمه الله يسلم بهم سخون ثاني خواحد ومساء جي اسرع ناي قربا بيتسبن دقومن نتام بداي زغونو استفلاليو يا يا هو نزل سينهر على ليرا اوكي الحوار جديد انت تا جزام مرايا خا جد نعاتم زورتا زورتا زناي دفع الدانجم لا اي حنا عقدرا لما عن خول لا خول نمسخ بقالي وحي بس اذا تسنى لرون تزارو وعند سوال عادي سنة رايز خدمة انت اذا عزنا برس من هي مصوص ايما ما دونه كلو خلو الحنسة كم يقولون قلو نعرف